اے ریڈیو زرگوات ایں۔ منی شاعری ہر کس وتی وڑا چاریت و مانا کنت۔ اے آیانی حق انت، پرچا کہ منی تجربت ءَ و وانوک سر نہ بیت۔ آ بس وتی مانا ءَ کشی، بکشی، آیاں رضا انت۔ من کس ءَ داشت نہ کناں کہ واجہ ادا من چو گوشتہ، لبز ءِ ارزشت ءَ ما زاناں، پدا لبز ٹیکسٹ ءِ تہا وتی دگہ مانا ءَ کاریت۔ منی شاعری ءَ تو گوشئے من لبزانی مانا ءَ درگیجاں، شئیر آسان بی، اناں چو نہ انت۔ نی تو آس اپوگا و زان ئے کہ ما بلوچی نامہ ءِ تہا آئی مانا داتہ کہ مردمے دگری لوگا چہ آسے بیاریت تو وتی آسا روک بکن۔ شئیر ءِ تہا ایشی مانا ایش نہ انت۔ پدا من نبشتہ ہم کہ ہما تجربت ءِ آسا کہ منا سوتکا لازم نہ انت منی وانوکاں ہم بسوچاں، بلے شمے وانوک اے گپا سرپد نہ باں کہ من ادا تجربت ءِ گپا آں، ہما کہ من دیستہ، چارتہ، سما کرتہ، آ ہما رنگ ءَ وانوک ءَ سر نہ بیت۔ لبز شئیر ءِ ٹیکسٹ ءِ تہا وتی جتائیں رنگ ءُ گوناپی ءَ دیما کئیت۔ پہ مہر ءِ کمار آسریں بندیگی ءِ قربان، اے زہار پہ آجوئی ءَ ارواہ ءُ ساہ۔ ادا نی تو نہ گوشے اے آجوئی ایوک آشوب ءُ آزادی ءِ مانا ءَ کارمرز بوتہ، چو نہ انت۔ پدا بندیگی ءِ مانا ءَ بگند، ما مہر ءِ کمار آسریں بندیگی ءِ قربان۔ اے ہم ڈنی بندیگی ءِ مانا ءَ نہ انت۔ ادا یک تب ءُ چاڑی ءِ گپ بوگ ءَ انت کہ نشہ ءِ آسر بوگ ءَ پد مردم وتی ذات ءُ چاگرد ءِ زندان ءَ کئیت، ربیت ءِ وامدار بیت، دگرانی ہیال ءَ داریت۔ ما پمشکا گوشاں، اے زہر کجام زہر؟ نی اے ادا شراب یا سم ءُ زہرے نہ انت کہ مردم وارت ءُ مریت۔ منی چہراں کہ وانوک ایوک لبز بزیریت، آ منی مانا ءَ رست نہ کنت۔ تو بچار، تو منی ساہگ ءِ سارتیں آپ ئے۔ اے و درچکی ساہگ نہ انت کہ اودا مٹ ءُ جالگے ایر بہ بیت، داں مساپر بیاینت ءُ آپ بوراں۔ سارتیں آپ چہرے، ساہگ ہم شہرے۔ اے روچ ہم آسمانی روچ نہ انت۔ پمشکا مردم یا وانوک گوشاں ما ترا سرپد نہ بیں۔ من وتی ازما گوں ہچ رنگیں روح رعایت نہ کرتہ۔ من وتی وانوک دیما نہ کرتہ ءُ شئیر نہ گوشتہ۔ منی تو ہمے سوت ءُ ریڈیو ءَ گوشتگیں سوتاں اشکن، اودا ہم عطا لس شاعرے نہ انت۔ شما نوشتہ بکنے۔ باید اے راہ بند کنگ مہ بیت۔ تئی گپانی سرا دگرے پاد بئیت، گپ بجنت، بلے گوں درور ءُ مثال کس منا نہ انت۔ پرچا کہ کمے باز ما ہم جدلی شاہزانتی ءَ چہ سرپد آں کہ ہر لیکہ ءِ تہا دگہ لیکہ لازم است۔ ہیگل ءِ گوشگ ہم ہمے بوتہ کہ ما یک لیکہ یا تھیسز ءِ تہا آئی ءِ ضد یا اینٹی تھیسز ہمراہ انت ءُ پدا دوئیناں چہ سینتھیسز ندارہ کن۔ واجہ کمے منا سرپد کن۔ یار ہمے گپے نا کہ یک نوکیں لیکہ دیما کئیت، آئی سرا گپ ءُ تران بیت، آئی نزوری ہم دیما کایاں کہ اشانی دور کنگا پد دگہ یک لیکہ، اولی لیکہ بگیر ءُ ضد ءَ ٹہینگ بیت، کوکار ما حقا نہ آں۔ چو سرپد ءُ زانتکاری ءَ گپ بہ بیت۔ دنیا ءَ ہمے راہبندے کہ ازم ءَ ازمی ربیت ءُ کیلو ءِ حساب ءَ چارگ بہ بیت۔ اگاں دیما رئے ساختیات ءُ پد ساختیات، زبان ءُ لبزاں گوں ہمے رنگیں ندارہ کناں۔ من رشین فارملسٹ ءُ نیو امریکن کریٹیسزم ونتگ انت۔ منی نبشتانک ءَ تو بوان، بچار ما اودا چونیں گپ کرتہ۔ منا نوں ہوش نہ کن، شیرگ ءَ شیر کتہ، بینگ ءَ نوکاپ کتہ۔ شیرگ ءَ شیر کتہ، بینگ ءَ نوکاپ کتہ، منی چونیں تجربتی درانگازی انت۔ بلے اے مردم و پوہ نہ باں۔ یک برے شیرگ ءَ براں فیکٹری ءَ کہ شیرگ جوڑ کنگ ءِ پروسیس چی انت؟ یار من زاناں دکانے پچ کرتہ، اودا شیرگ بہا کناں۔ اے شیرگ ءِ گپا گوں منا یاد ات کہ زی ما روتاک جنگ ءَ گوپی چند نارنگ ءِ گلگدارے ونتگ ات۔ آئی ءَ باز کمال ءِ گپے جتگ۔ منا ہمائی ءِ نبشتگیں رنگ ءَ یات انت کہ شبد اور ارتھ میں کوئی براہ راست رشتہ نہیں ہے۔ اگر ہم شبد اگنی کہہ کر جلانے والی چیز مراد لیتے ہیں تو ایسا اس لیے نہیں ہے کہ شبد اگنی میں جلانے کے خواص موجود ہیں، بلکہ ایسا صرف اس لیے ہے کہ روایت اور چلن سے یہ معنی طے پا گئے ہیں۔ اگر شبد اور ارتھ کا رشتہ فطری ہوتا تو شبد اور ارتھ ساتھ ساتھ موجود ہوتے۔ بچار نا، عام مردم نہ ترساں، نوکیں زانت و زانشانی آیاں در پچ کرتگ انت۔ وتی شاعرانی سرا نوکیں گپ جناں۔ یکے ما ایں کہ شاعری ء الہامی چیزے سرپد بیں و آئی ء بارہ ء گپ جنگ ء گناہے لیکیں۔ چو نہ انت۔ من و زی سنگتے ء گوشگ ء اتاں کہ پلانی گوشئے شیرگے گندگ ء گوں دپ آپ داں۔ بلے ایشی مانا ایش انت کہ آ حق و دلی ء شیرگے نہ انت، اے سپتے، ساڑائے، چارے۔ ایشی ء پژدر و اندر ء روگ ء پد مارا سما بیت کہ اے شیرگ آ نہ انت کہ آئی ء مانا ڈکشنری ء یا بزانت بلد تہا انت۔ نی تو پدا اے ہم نہ چارئے کہ کئے گپا انت، کئے گوشگا انت۔ شیرگ ء شیر کتہ، بلکہ دگرے منی دیما نشتہ چو گوشگا انت۔ جنکے، بچکے، کئے انت، چونینے؟ ما بندرا کلاسیکی شعری کوڈا گوں شعرا چاریں۔ ہمے کہ شیرگ بس ورگی چیزے، دگہ ہچے نہ انت۔ ما ایشی ء نہ پروشگا ایں۔ نوکیں شعری کوڈ شعر ء پروشیت و نوکیں رنگ و دروشمے کاریت۔ عطا ء گپ دنیگا دپا ات و ما اے چارگا اتاں کہ آ چست بوت و اوشتات، بیا یار، آغا من سہبگینے تئی ودار ء نندوک ات۔ بیا کجا ئے منی سچکانیں ہیال ء اوتاگ، چم کدی باں تئی ارمانی ئیں دید ء مارام۔ آغا ہم گوں من دست ء درو بوت۔ عطا ء کش ء کرسی ء سرا نشت۔ عطا ء من نیمگ ء چارت ء جست کت، داد تو ایشی ء زان ئے؟ جی ہو، من ایشی ء ٹی وی سچکان ء دیوان ء گوں تو ہمراہی ء دیستہ۔ ہو، اے ہما آغا انت۔ نوں داد بیگہ انت، مارا بازیں نادراہی گون انت۔ باندا پدا ہمدا تو کائے گپ ء تران بیت۔ ایشاں کہ پشت پر کو، من جیڑ ات دریگتیں اے نادراہی کہ عطا گپا ات، آئی مجتی و دائمی علاجے بوتیں۔ عطا گوشے منی دل ء گپ اشکرت و بچکندان ء اے شعر ء وانان درکپت۔ دیر مانیت تاں کدا شیشگیں بنگانی ملار، ما تئی قدہیں چمانی خماری بات۔